ایکسپٹ کی ریکارڈنگ دیکھیں یہ جو لیسن ہے کس طرح پڑھنا ہے ضاد الف صاد الف لام لام زبر زبر دیکھیں یہ ضاد ہے یہ الف ہے یہ لام ہے پھر زبر ون بائی ون پہلے ضاد پھر الف پھر لام پھر زبر ضاد الف لام زبر ضال بولے را را ضاد راد لام ضاد الف لام راد الف لام زبر زبر رال لام دو زبر لن لام دو زبر لن ضالن ظالن وقفا ظال دو زبر کی جگہ ایک زبر پڑھیں گے نا ضال ظالا جی ظالا ضالا ظالا ویری گڈ اب باقی چلیں دال الف دال الف با با زبر زبر دال الف با زبر دال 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 الف با الف دال زبر الف دال الف زبر با با زبر زبر داب داب با زبر با با زبر با دابا دابا تا دو زیر دادو زيتين دابة نابت وقفا بات وقفا بات بات نہیں دابة دابة جی نیکسٹ دیکھیں ہا الف زیم زبر ها ألف سين زبر ہا الف زیم زبر ها سين زبر ہا الف زیم زبر ها ألف سين زبر حاج حاج جیم زبر جا جيم زبر جا حاجہ حاجة کاف زبر حاجيم زبر حاجہ حاجة کاف زبر کا قاف قاف زبر كا حاجکا حاجكا جکا جكا وقفا حاجك جی ویری گڈ ہا الف جیم زبر حاج ألف جيم زبر حاج جیم واپس جو جيم واپس يو حاجو حاجو کاف زبر کا قاف زبر كا حاجوکا حاجوكا وقفا حاجوك جو کو کھینچنا ہے جوک جوك حاج حاج جوک جوك حاجوک حاج حاجوك لام زبر لام حاجوك زبر لام ضاد الف لام ضاد ألف لام زبر زبر ضال ضال ظال لضال ظال لضال لظال لام واپس لو لظال لام واپس لو لضالو لظالو نون زبرنا نون زبرنا لضالون لظالون وقفا وقفا لظال وقفا تو بولے وقف
فن لزال نہیں نا، لون بھی بولنا ہے نا، نون ساکن لزا کا. لغال. لزال لون. لون جی. زالون لغالون. زالوم لون. لون. لون واو زبر وا. لون واو زبر وا. وا زبر وا لام وا زبر وا ضاد زبر لظ. ت لام ضاد زبر لظ. لازم ولظ. ولا ضاد ألف لام زبر. ضاد. ضاد ألف زبر ضاد ألف ضاد ألف لام. لام لام زبر. لام زبر. زبر ضال. زبر ضاد ولظ. ولظ. ولد ضال. ولد ضال. ضال ضال. ضال لام يا ذلي. لم يزل لي ولا الضالين. ولا ضالي نون زبرنا. نزبرنا ولا الضالين. ولا ضالين وقفا. وقفا. وقفا ولا الضالين. وقفا ولا ضالين جی آگے چلے. حمزہ زبر آ. حمزة زبر تاپش تو. تاپش. عفشت أتو. أتو ح ألف جيم. ح. ها ألف جيم جی ح ها ألف جيم زبر. ها ألف جيم زبر حاج. حاج أتو. أتو حاج جيم واو نون. جيم واو نون پیش. پیش. پیش جون. پیش جون. جون جون جولائی جون آتا ہے نا، جون جولائی، جنوری فیبرری مارچ اپریل مئی جون. ٹھیک ہے، جون وہی ہے. جیم واو نون پیش جون. جون. جيم واو جون جیم واو جيم واو نون. نون نون پیش. نون پیش. پیش جون. پیش جون نون یا زیر نی. کیا نون یا زیر کیا نی. نون یازنی اتو. پڑھے نا اتو. أتو حاج. أتو جونی. حاج جونی. جونی. ہلو جونی بولے نا. جی ختم. بس. السلام علیکم. جوني جی بس. الحافظ اللہ حافظ. بائے. سی ٹمارو. السلام علیکم.